السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ اڄ اساں آئے ودے ہیں میلہ پیر عادل تے، روزے تے ہی ڳئے ہاسے تے اتھاں آئے ہیں۔ ݙیہدے پئے وے سردار پنج نے، پنج لتاں ہن تے اللہ دے قدرت دے مرضی ہے۔ اے وی ہک خدا دا مخلوق ہے، ݙیہدے پئے وے۔ تے اللہ پاک ہر مسلمان، ہر انسان، ہر جانور کوں محفوظ کرے۔ ݙیہدے پئے وے۔ خدا بے نیاز ہے، جیویں بݨاوے بݨا سڳدے۔ تے ماشاءاللہ اے قدرت دے نظام ہے، خدا دا نظام ہے۔ تے انشاءاللہ اللہ پاک ہر مسلمان کوں توفیق ݙیسی۔ تے چنڳا، امید ہے چنڳا رہسو، چنڳا چہسو۔ تے انشاءاللہ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں میلہ پیر عادل دا۔ تے ولا مزید ساݙے یوٹیوب چینل کوں سپورٹ کریسو، ݙیکھسو انشاءاللہ۔ کمال مہربانی، السلام علیکم۔ دنیا دے وچ انہاں جانوراں نوں توبہ کرنی ہے۔ کسے دیاں پنج لتاں نے، کسے دیاں چھ لتاں نے۔ اے ٻاہر فوٹو نمونے تصویراں، اندر سب جانور جیوندے جاڳدے نے، کوئی اللہ دی مہربانی نال جا رہی ہے۔ اندر خدا دی ویکھ ویکھ کے جا رہی ہے۔ پورا میلہ ویکھ کے جا رہی ہے۔ پورا شہر ویکھ کے جا رہی ہے۔ انہاں جانوراں نوں ویکھو گے، توبہ کرو گے، یا اللہ میری توبہ۔ اے ڈھڳے دیاں پنج لتاں لائیاں نے میرے مولا نے، پنج لتاں والا ڈھڳا وی ویکھو۔ کوئی وی جوان اینوں غلط ثابت کرے، 10,000 روپیے دا نقدی انعام ہے جوانو۔ جھوٹ بے ایمانی نظر آوے، خدا دی قسم مالکاں دا اعلان ہے، اسے ٹائم پیسے واپس لے کے جاؤ۔ اے ڈھڳے دیاں پنج لتاں لائیاں نے میرے مولا نے، پنج لتاں والا ڈھڳا وی ویکھو۔ اے اللہ دی شان ہے، قدرت والے دے کم نے۔ میرے مولا کریم دے موت تے عورتاں، بچے، بیبیاں، بھیݨاں وی ویکھ ویکھ کے جا رہیاں نے انہاں جانوراں نوں۔ اے جنے وی ٻاہر فوٹو لڳے پئے نے، تصویراں لڳیاں پئیاں نے، اندر سب اے نویں نویں جانور، نویں نویں چیزاں زندگی چ پہلی وار ویکھو گے دوستو۔ ٹکٹ تے دو شو بہاری کمپنی، ہک ٹکٹ تے دو کھیل بہاری کمپنی، ہک ٹکٹ تے دو نظارے بہاری کمپنی، ہک ٹکٹ تے دو شو بہاری کمپنی۔ ݙوہاں پاسے ویکھو، ݙوہاں پاسے ویکھو، ݙوہاں پاسے ویکھو۔ ایسے توں ویکھو۔